تونسہ نیوز میں ہم آپ کو لے چلتے ہیں کبی قیصرانی کی نواحی بستی درگاہی میں، جہاں قبضہ مافیا نے غریب معذور شخص پر ظلم کے پہاڑ توڑ دیے، اس کی زمین پر قبضہ کر لیا، اسے شدید تشدد کا نشانہ بنایا گیا۔ نہ صرف اسے بلکہ خاتون اور بچوں کو بھی تشدد کا نشانہ بنایا گیا۔ اس موقع پر متاثرین نے وزیر اعلیٰ پنجاب، کمشنر ڈیرہ غازی خان، ڈپٹی کمشنر، اے سی تونسہ سے مطالبہ کیا ہے کہ ان کے ساتھ فوری طور پر انصاف کیا جائے۔ متاثرین نے تونسہ نیوز سے کیا کہا، آئیے آپ کو اس رپورٹ میں سنواتے ہیں۔ اساں اپݨی زمین تے وراثت ساکوں ملی ہئی، ساݙی اماں سس کوں۔ اساں اتھاں ہی ڳئے ٻیٹھے ہاسے، ٻہوں کروکݨی۔ انہاں دا جو جھیڑا شرارت رہ ڳئی، انہاں دے نال لڳدی زمین تے، میری سس دے پیکے دی زمین تے آئی روز قبضہ کریندے ہن۔ ساکوں جو پتہ لڳے، اساں غریب بندے ہاسے، اساں اپݨے ݙر کن ونڄ ٻیٹھے ہیں اتھائیں۔ کیمپ ونڄ لائے ترائے چار ݙینہہ پہلے، اتھائیں ونڄ ٻیٹھے ہیں۔ اساں اپݨی حفاظت کیتے ونڄ ٻیٹھے، اساں کہ غریب بندے ہیں، اساں کتھاں ولا ڳلیسوں، ساکوں کون ݙیندے جیلے قبضہ تھی ڳیا۔ آئے پن ترائے ݙینہہ بعد، آݙت دا ݙینہہ ہے، سویرے the time ہے، اذان دے بعد۔ آ جو پن کہیں ویلے 12، 13 بندے ہن، ݙنڈے سوٹے چا کے۔ او پتہ لڳے کہیں ویلے کہیں ساݙے جواناں دے سریں تے لکار ہن، سردی جو انہاں کوں گھلیندے تے ٻاہروں روڈ تے کڈھ سٹیے نے۔ میں رڑدی پٹیندی رہ ڳئی، میݙا ٻال ہئی ہتھیں، میݙا کپڑا لٹا ہئی۔ او کہیں کیمپ چا پٹیے، کہیں جوانیں کوں چا ٻدھے، کہیں جوان میکوں تھوں ݙکے ݙیندے، دھکے ݙیندے، ݙراواں ݙیندے، توں چکرݨ آئی ٻیٹھی، چکرݨ آ ڳئی تھاں توں آ۔ اڳوں اڄ کن اڳوں تے آسے ولا اتھاں حفاظت کیتے، توں آ ڳئی۔ میکوں روڈ دے پچادھی پاسے گھیل ڳن، میݙے کپڑے شپڑے پڑیج ڳن، میں رڑدی پٹیندی رہ ڳئی، روڈ دے پچادھی پاسے کھݙے چ ونڄ سٹیے نے۔ میݙا چھوہر شوہر اتھائیں سلھیں چ رہ ڳئے۔ میں پچھے ڈھیر سارا لازا دے چنڳے دے بعد میݙی سس دا بھتریجا آ ڳیا ابراہیم، میکوں چادر آن ݙتی، آواز جو سݨیس، شور جو ہئی۔ چادر آن ݙتی ہے، ولا میݙے اللہ دے درے میں گھتن، پچھے میݙا گھر والا ول ڳئے، میݙا چھوہر ہی چا آئے، میݙا کپڑا لٹا چا آئے، میکوں آن ݙتے نے 10 منٹ پہلے پولیس دے آوݨ کن۔ پچھے میں جو ول ڳئی ہاں، پچادھو پئی ہامی تے پوادھو ول ڳئی ہاں، پولیس ساݙی کوئی ڳالھ وی نہیں سݨی۔ کیمپ وی ہتھ نال چا ڳئی ہے، ڄݨے وی ساݙے ہتھ نال کھول ڳئی ہے، ہتھوں او انتے انتے کھنجے جو ودے ہن، کتیاں دی کار کٹھے تھی ہن۔ ڳلکڑیاں پیندے، ملدے، سامان سٹیندے، اوں ساݙی سروں توجہ کیتی کائنی۔ سݨیا نے ایہو آکھیے سی، توں چکرݨ آئی ٻیٹھی ہاویں، اتھاں کوئی مکان گھتا کھڑا ہئی، دھڑکے ریت۔ توں اے تاں ݙیکھیاں، دھیریں بھیݨیں آلا نہ وے، اساں کت ڳل آئے پئے ہاسے، ایویں کوئی ٻیا ٻاہروں ویندے۔ ہیلو۔ جناب، ساݙے نال بڑیاں زیادتیاں تھیاں پئن۔ اے منیر احمد ببھاݨ، اے پہلے ہک مذہبی تنظیم نال تعلق رکھیندا ہا، نہ اے مولوی ہا، نہ کجھ ہا، صرف ایکوں لڑاکا پیدا کیتے نے۔ اتھاؤ کولو جت آلے دا شہر ہے، اتھاؤ کولو ایکوں مار بھڳائے تنظیم والے اور علاقے والے۔ اے اتھاؤ کولو بھڄ کے آئے، اتھاں جلے آئے، اتھاں دی تنظیم اپݨی بݨا ݙتی ہے جو ایندے وچ تجاوزات وچ اور قبضہ گروپ بݨائے۔ غلام شبیر عرف شبا، اے انہاں دا سرغنہ ہا۔ پولیس کولوں پیسے، انہاں کولوں پیسے گھن کے پولیس کوں کھواوݨ شروع کر ݙتس۔ اڄ کولوں 20 سال پہلے اینے ہر جاہ تے قبضہ گروپ بݨائے، پچھوں ایندے اشتہاری کوں کٹھے کر کے آئے، عوام کوں جتھاں وی انہاں نے زمین ݙٹھی ہے، کوئی غریب طبقہ ݙٹھے، اوندے اتے قبضہ کر کے تے انہاں نے او جا گھدی ہے۔ ہݨ نمبر ساݙا آ لڳے جو معذور افراد ہیں، ساݙی سکی سوتر کزن اپݨی جاہ تے ڳئے، اپݨی جاہ بݨاوݨ واسطے انہیں اتھاں ٻدھ سٹے۔ پولیس کوں اطلاع ملی ہے، پولیس آ کے انہیں کوں ٻدھے ہوئے کوں پولیس نے خود بخود آ کے ݙٹھے۔ لیکن جناب، اساں معذور ہیں، نہ لڑݨ والے ہیں کہیں دے نال، نہ بھڑݨ والے ہیں، نہ بھڑ جوڳے ہیں۔ انہاں نے ساݙی زمینیں تے آ کے قبضے کرݨ شروع کر ݙتن۔ اساں اپیل کریندے ہیں وزیر اعظم صاحب کوں، اساں اپیل کریندے ہیں وزیر اعلیٰ صاحب کوں، اساں اپیل کریندے ہیں آئی جی صاحب کوں۔ ساݙی 15، 20 ݙینہہ تھی ڳئن، اساں روڈ تے ٻاہروں نہ نکل سڳدے۔ جیڑھا نکلدے، جیڑھا انہاں کوں کوئی بیان ݙیندے، اونکوں دس ݙیندن۔ محکمہ انہاں نال ملیا ہوئے اور انہاں کوں پیسے ملدے رہ ڳئن۔ ساݙی کوئی ڳالھ وی نہیں سݨدے۔ اساں علاقے دے وچ ایم پی اے صاحب، ایم این اے صاحب کوں گزارش کیتی ہے، لیکن ساݙی کوئی رسوائی نہیں۔ اساں ہݨ وی ایم پی اے صاحب اور ایم این اے صاحب کوں آہدے ہیں، ساݙے راہبر بݨو، ساکوں وزیر اعظم تک ملاؤ، وزیر اعظم تک ملاؤ، وزیر اعلیٰ تک وی ساکوں ملاؤ۔ ساݙی اے آواز اگر تساں تک پہنچدی پئی ہے تو مہربانی کرو، ایں پرچہ وی انہاں تے تھیندے۔ ساݙی کزن کوں انہاں نے بے عزتا کیتے۔ اساں اپݨی جاہ تے ڳئے ہیں، اتھوں نپ کے، گھسیٹ کے، اوکوں جیڑھا روڈ دے پچادھی کنارے تے سٹے نے، پوادھی کنارے تے ساݙی زمین ہے۔ ایں کنارے تے زمین ہے، ایوں کنارے کولوں گھیر کے اتھاں سٹے نے، باقی اوندے بھرا کوں، اوندے خاوند کوں ٻدھے نے، ٻدھ کے تے اوکوں گھیل کے تے انہاں دے سامݨے اکھیں دے اتھاں ونڄ سٹے نے۔ اے ٻہوں بدمعاش ہن۔ مہربانی کیتی ونڄے، مہربانی کیتی ونڄے۔ اگر اے سی صاحب وی ساݙی آواز سݨدے تاں ساݙی رہنمائی کیتی ونڄے، نہ تاں ورنہ اساں کلمہ چوک تے آ کے تونسہ شریف اساں اتھے احتجاج کرے۔